كسودو ودا ستان تي في جيكي وكاسا حسن جيلا او وكاسا بابا جي شيت كاميرا ذا صاحب حكيت صعتانه انا جسكول كون كتغايا قال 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 ما احنا اوغ تغيسانه فكره ما ياشلا اي قشقش هذه ابين معموله ايو كدعوي اسنا غرو ايو اماده ابي ايو وعو جبلي كوما تا هذه هذه كميه معموله ايو كدعوي ها ايه ما حتسمينيسا I'm scared. مردن بهدي أدم مولاه يقول دعوي سوي واحد أقعدها، هذا جاب عفانت كأنه صوف عنن. ولال أمليا تيسي وحوشك تسكول كنا كتجلس. فكرم أمليا سكول كوي كتجلس. سوكم هذه أنت عندها وشيجين. أبايا حقيقة خادواي تنمي واحد حقيقة خادسه فكرة مسقل دنا إن أطباق أنتوا على قفي عيا قبل ما حتى صلوا كلا دقيقة قريعة ميان كوجي مادي ما ها فران كده حقيقي مسوي حارثة ما أنتبه إن قريعة كوجي مادي إيشك
مكوي ماذا؟ مكوي ماذا؟ ولال فكرة موال جوكينو يا ورا رسيفر لي ابي رار استنج موتو لي صغاده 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 ابي ابي نولا اي santahay wax walba ay ahaato isweeti ayaa la idhaa kaleexo عشان دجال كده عاد دجال كوين أنا وحول ما بالك يجو دوبين يهين أسكرت يعني وش يجا يا أسكرت مية وش يجي سه ده كان هذا أقوان مية طلعة ذاينة أستان جروب بولي قام ما قشينا كورة سفرة حر حر ما هو هي قام بسكال في سر هذا ملكي ليال مية أنا شغال هذا كلية سيدا يوقيمة يا ما تخانان إلمي سيدا ولا نقماسي بس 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 ده هلا ما قوم فيلم بابا ها أديك الطوق دو أنا خايم وقتا أبي قطر ويا دولة تيجي كي دولة بني سوف دي سبعة دين نذي بس أدو دو مرة ويا هاو ما تنتين ميجا آدي أنا وما تنتين عوض دو دو إيجا دكتين أبو كنت أكنت أبي دولة هيا بنا دمي سوبو أسنجل عوا وسطلون إيه سي بابا بابا يا هادي ورياهوي محاوة أدي وحان عوز كوكولا خوري مرتين كبعلي تانا كورا حيستانيقا عبيتان كل إني عبان قلد سو ما هن عبيتان كل إني عبان قلد ما هن لكن حلقي جوجين آيان أيان لوغين قرمي جوجين آيان هي لا لا عبيتان ايو تكتو ينقولي انتم عوني انو مركا اوالا عونا دولة تاكن كما جوجي فوتكي اوكاكي داتا رداسي لين تكما جوجي ويلي دبصي وذي نو خبادني خبو ديفا ديفا نقول دي جاك دي جاك دي بيلمو بيلمو كان يجاركي اللي انتو كوغو ميري كان انقو داي دلدلو حسن جلعون وقين قفك ديو كعاوي وانا ترى هذا ما سند اماها ان ادبوليسك كود دعويسو تاسوا شرف عمو
السلام idigaa saadiga ah madana ashinid naaraay aniga xafladdiisa inaan ka qayb galo waan ku qasbanahay dalhi markaan ka imaadana waan tagayaa munaasabadda waay ay madana waay maxaa ku dhacay maxaad u murugaysan tahay jakarfaant wiilkiis miyaa seen ku soo garaac adiga ah aabo kulajka ayuu si xun igu garaacay aniga guridado ayaa tagtay qashada asaga maxaa uga galeen midas mudanaada moog maa u qabtaa ninkii gurdadoo gala in la juucinaa dhaaf wiilkaa waa ku fiican tahay asaa gardarne run ahaanti wiilkayga wuu fududaaday ayagana kama roonaanna way garaaceen sida dameerkii oo kale ayay ul weyn ku garaaceen miyaysan khalad ahayn aa mudan khalad waay ha u malayn adiga hal maalin haddii lagu soo garaacay in uu asaga geesi yahay ee waxaad ogaataa inaad adiga saxan tahay ninkii casirku gaadana cisho ayaa laga aarsadaa ayaga tood hadda way u hagaagtay laakiin annaga dib ayaan uga aarsan doonaa karti isku yeel marka adiga adeerka maxaa kugu dhacay wejiga uu kuu soosaa khawa baadne maxaa waay hay sabirkayna maxaa gadaal loo geeyey hor in la keena ma ahaynino sabirkeena laakiin idinka mar walba maxaa dagaalku gashiina taasaa la isweydiinaaye dagaalkee aw aw dagaal ah waxaan maqli jiray dad inaad aroos usoo dhigteen arooskooda dar ma in kirteen idinkoo dagaal samaysan oo adduunka dhan soo qaribteen haddana waxiid qasteen ma boogidiin miya meeshaana isweydiiyo si su-aal hay hoy ulasha ay iloobin inaad baawurkii saartid soo yaa lama ul ah hadda maa lama ul kale gadaal lagu geliya khasaare kale maa dadku cel rabtaa waad maasantaa wiilkay maadaama aad rabtaaisku leeyahay adigoo barbaleem qada kulaajka intaa ka tegi lahayd ugu horeyn barbaleemka iska xalli markaasaad bixi kartaa saacadda adiga jabisay saacadda seen xal oo dhan ku mashquulsanaa maba seexanin aan ku dhahay mahadsanid teed kale waxaa kaaga daran aan ku dhahay dagaalkiini shalay aniga facebooka ayaan dhigay kadib aan ku dhahay intaasoo kun oo dad ayaa laag saartay dadko dhan way leeyaaban waxay dhaheen dagaalka noocaana maxaa waaye dadka konfumaal dhayalo mise karatee way yaabeen dadko dhan dagaalkiina cajiib ayuu ahaa dagaalka shalay aa gasheen guriga markaa tagteen hooyada makaala hadasheen maxayse ku tiireen ma joogta wixiina waa cayaar cayaar ninkan ma waxaa wadataa adiga inaad ku danaysato naa ninkan waa derbi jacaylkana sida loo jala ma yaqaano teeda kaleeta gabdhaha ma fiiriyam soo uma jeeda wejigiis ayay ka muuqataa ninkaana maaha nin caadi aniga waan kaaga digay kolley wejigiis soo ma aragtid isaga saas miya gabdhaha ma qiimeeya miyaane ahaa gabar qurux badan oo isa soo turukeesay oo isteelkeedana caadi uus ahayn ninkan maba fiiriyam sidiisaba dareenkaasna uma dhalanin sababtu ma taqaaniinna aniga idin sheegaayo sababtaasi waxay tahay ileen aad adeega ayuu u dhashay gabdhaha horta sidoodaba maxay isku qurxiyaan timahay shaambo ku dhaqdaan rooseetay marsadaan qalinsuniyay marsadaan indhakuulay marsadaan boorsay soo qaadanayaan kadibna sanka ayay duranayaan laamigay soo istaagayaan waxay rabaan wiil qurux badan inay bartaan jirkooda kama fakirayaan qoraxda heeso laamiga ayay taagan yihiin nin ayaa u daran taasna waxaan u samaynaynaa ma taqaanaa wiil qurux badan inaan baranno intaas markaan ka soo tagno taas waxaaba kaaga sii daran ma taqaanaa jeemiska waxaan u xiranaa ina la dareemo laakiinse doqonkaanoo kale nama dareemaayo intaasoo rafaad annaga maxaan u maraynaana waa ragga daraaddooda dukaan ma jiri lahayn oo cosmatics laga soo iibsado harqaan dhar lama geysan lahayn meeg ab lama marsan lahayn dhibaatadaasoo dhan anaga waxaan u maraynaa ragga dartood ayaan u maraynaa soo ma oginna laakiin doqonkaanoo kale ayaa jiro hadda bal adiga ii sheeg ninkaan khiyaanoolow maahan miya afar iyo labaatan saac ninkan taleefonkiisa cid soo waceysa ma lahan keliya waxaa soo wacaaya ehelkiisa waa aabbihiis iyo walaalkiisa ninkan markay shukaansi muxuu ku kasaa waxuu ku kasaaya ma lahan ha isku daalin marka
intaas aniga aan soo sheegay markii laga soo tago mid kaliya aniga aan ku qaadan karo waa waalidkiis uu xiriirinaayo saddex sano oo kaamila ayaa ninkan aniga daba taagnaa asagana hal mar xitaa imuusan soo fiirinin laakiin aniga saddex bari kadib faraanti geliskayga waayay marka waxaan rabaa idinkina aad ka soo qayb gashaan faraanti geliskaas dhammaantiin waa ka soo qayb gelaysiin si aad igula qaadataan farxadda aniga aan dareemayo mar dhow nolol cusub ayaa ii bilaabanaysa waxaan rabaa inaad ka soo qayb gashaan aabbaha iyo walaalka waa soo wadaa yaa aabbaha iyo walaalka maxay soo doonayaan Ma'am. Horta nolosha laguu sheegaayo aan wax yar kaa fahansiiyo qofkaa doorata haddii aa weysid midka la ii dooro waa inaan ku qancaa maxaad ka wadaane hadda midkan la ii dooray hadduu hortayda soo fariista weliba aan isfahanno nolosha laguu sheegaayaba waa intaas Let's get the party rocking, baby. Hey, rapper, bantula, gantula, veta, mitara, kuncham, mundu, kutantam, ragat, kalala, kuriban, kacheta. Bongara, malle, girru, na, tirige, bhoomi, da, marame, poti, parada, manalo, speed, ke, break, lo, tiseta.
إجرالي نقادر دادك واوين مكي حفلة دا اسكوغي مادان واحا مقل دادك واوانيان ساسو يتهين اديق فكرت قلدنا يان كامل سنة إدغيس قبرتي قبدها سدا قصنا ديو كالوا بنجي قتالو تو شرف تيدا نظام كيدا دابي عديدا فيعان ففرنان شهيدا لدخن كبولشيدا انت بوي ويناك سنتهي توان إيمانك إلهي كقاديو ديرن سعوديقا لونتو اقو فتسن عنو لي ربطه لكن ادي قبدها سبك متيت قبر شرف بدنا تاي سات أديك أني أمانتي عن كاجا هلي فرحة أنا خوف ما سمي سكره وادرين إلهي كبير قبرتي مرك أديك أكل موه ملعن أدر صباحا وضع عشانا عشاء حسن جيل عوا إدياري مع الذين كان وضع أهي بجي وادياري واكن ها على جقدبه بجيميا بجي عادي ما تركس لساها نقوله أدر بجي ده والله أنت عالمي أيا إماتة عالمي قبرت عالمي ده وريا هوي بيزا ربطة بيجرة ربطة تشيس بيجرة ربطة مو والله سو قد بي وحاس كوده دات كفاشيون كأت أجدين براو براو باور تأي وطانا نقوله باور وحواء دي بدل كان ولكن هنقول يعني جعلي عندي لك سميها سببته أم حواء متغنى وراشينكو أقوم مع راشينكو أقوم مع لكن أدر راشينك هذا كنا وضده كل عنده مدرسة مجعش هينا وحن أجعلها هاي وحن ربع دتك شركة ذا إسكال إسلويني وكجرتو إني أنا جا وح إجا برتان ما جع ما يدي من مال موي إيه كان ماله هستا ما جع ماله يعنى أبو هنا جيب كينا ماها مانتا شاكا واكا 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 اهي اذر ابو ياشور انت بعد هذا ميليهن موضان ايال اي مروين قودهان انت كساقب قشي حفلة دان وحان وشيقين حفلة دان اهاتك او خروح دبضان وحان لقو عزومي فاملك او تاجسن اي هنديا قناع صدها وين اسود ناراين اي ولي بقب ديسا سودو اذا يانو لين حفلتنا ما هن حفلة أوكلية وحا كل فاق فرانت جيلس فرانت جيلس كاسنا وحاوي قناع صداها وين ام هندر ناراين قبديسة اوه صاحبكي وهوكو سلامي همباليو هاي ورا فرانت وين اقيسان أد أيد النصيب بدن تاي ما دام قبلن أتصدق إنه قن يسوع لما تأذى قب قلت لا بقولك ما سنت ها إن مدد كله كم بالهديدا هديدا وح يسوع دي من رزق الزارة مناسبة ما دام وكسو قب قلوا يا فيري أوكي أنا قب قب قلا أي لما تاي مناسبة دول أد دم حسيت ما نوتا What's going on, man? The freestyle official, dude. Yeah. It's just another fact of life for me, really. Drop of a hat, the drop of a rap, the drop of a beat. You might have listened to what thought was fact. At the drop, and chop it up and make you feel the groove. Watch him chop it up and make you feel so rude. And watch him make you break it down. The music will just ooze. The music will just ooze. Madane, egaranlo. Anamul Allah. Yeah. Yeah. ما سن صاحب انا جو حرب الزارع دي قال هذا شو اضر ها حرب اللي هذا اقرا الله سوري انا ان اذنك ما له هذا شيء قناعسك ان اي بلاوان ملكي يد اي دقدقه يعني اضر هل مر في ريبل مظن إجرى علينا خط. أرنت أمر من أنك تصانيك. حقك أنت. وأنك خصبنا إن نصوفي رصوفته وأنا يقول كي. يا كلو أقارن ده. أنا جا إيوارديك أكلية يا أب.
اوه عجيب. وانكو سلام ابي قال قبلي سوفريسو صباح وناكسن كافي قاع كسي ما تسيني دابي بيك داوناي وحن ربا ان كل كلمه وان كو ايمانيا واي باي ان قبديدا ارنتا شيل ما هين ايش كنت تلقى ايا لو دلي ويركا راسك ايا اي اماده وحو اي كيناي فيديو عدينها قبديدا ان اي لينك الحرير لسبينيسي ارنتا سافر قفوت ايا اوغيت dadkan inta san ogaana arintaasna aniga ayaa joojiyay hadii aad wiilka rajaysha waxa loo baahan aniga oo abaanad ii sheegtay inta aan faranta galiskan qaban qaabin xiriirka aragta ab hore ayuu u burburay asiga miya ka tagay hantidan faraha badan gawaaridan iyo gurigan adiga ayaan ku tabay hadii aad burburisid maskaxda aan dib ugu soo celin lahaa aniga waan haystaa لكن سمعت غريغيغا اووغي اووغي سمعتان بقول سنه ايو سو الىلناي ابي ابي سنه سمعتان بقول سنه ايو سو الىلناي انيغنا وحان ربا بقول سنه ان ان الىليو اديغنا غبديدا حدي اد اسكو داي سمعتي انت سو سنه ان سو الىلنين ان اد بربرسيت ما خان كوغو سمي كرا ايشك ما خان سميا ما حن سميا ما حن كوغو سميا ما حن كوغو سميا ما حن كوغو سميا اي سو داك ناموس جبر في عن اياتاي وحي دمتي ايدو سمعديد الىلنيسو أسود نارايان فرمانيكي إسكو دايو سمعدي سئين أو كعيا رسيدان أيا ودن بينيسو هاي غاقان وانكو سلامي وانكا قادي إن فرصد ماليذا هاينا إن كافي مسودة عبناني ساحب قالك لكان هاي لكان هاي كرام الفرو نقلني لكان لكان هو كبر يعب اوه انا جو حنس خدايا نول شي صحبتنا انا كبدنا مسونس كده يا موعي فير فير
بيلا كتاكن واد كسو بحيسا كان قشيا اوكي اياد كتام كسو برايسو ساندا وحير قصلنا احو غير دول عدي واو هاي وحير قصل هلو أبو جلس كان كجيرانو هدوك سوعة لبا إبران ترينو هلو أبو هاي غير كنت جوكتا أنا سويتيا دري وعد بروس ماشي وحان جوا حارو أوكي ماشي أسو حارو إلا صود عن ألكول اللي هيني كودي يسو خات بك استوى كارباي ويا أبو أبو أدي قوح مقرن كرتمياني يعني أولي قا بيبين موشيقيني أولي قا واي قرقين مكورا عانا هلو أبو سويتي وحيت القرقين مكورا عانا واسوه بانا كان باح واي بابا بجي عمل وحي مقرنا هاي كورا وشيقا وحولبا كان واتساب كو شيخي هوني الو ويلكي غبد الشيغي صدركو صعبره ستميا غبرتي قرح ليه تا رنتي امي ما ابتلسي هذا صنقنا حوا ياركي حوغا اسك مشغول سي امكته قال غرغم سو كل توساي كان قلك جيفكو مجددو صدح سريرات هذا بحوايني اه والله قتل قلي ويس ويشنا يا مها والله ولا جيفنا انكدا ماشي اتركو هاي سيد نقلك فديقو habeenkii waxa waa ku bashaalan biya kuleelkay ku caawan meeshan laakin caafimaadkooda siduu yahay markaas alo aan waa ku maqliye ku aan leey ku maqlinay subax mugo subax gabartay hord qolkan oo dujeedid qolka dagaalka la dhaha abke huba yaal waxa umaleenaysa gangster inuu degin yahay ayaga leen isku dagaalaan laakin dad banaan dib moo geystaan marka is dagaalana macna mis xanuun jinaayaan haddana keen inta dhimanan ku soo tusaaye محمدان اتوجدت وحيت قفت غرو وفيعن من هذا كلا ايدا وحول بي وقبا جرت لا قد مخي وقبا كرتا ايدا ودول كوستيس كجرتي لكن ددك غرغان جوغان قلبيغودا دن نظيفا ددكن واسو دويان ايغا غرغ هوشي سو دن ايغا سو حني ما كورنتو ما بلاو دي غيرتي حلكا صباحنا غروك سو كلا تسايد كلا سو كلا برا سو هيا ان نوت غيرتي فريس وحن محاوينه adi waxaan nan agelin ya xey xorshaan gooni waa ki waxaan ku fureeni waa soo dhada wari aw xulka soo dhigay qabo geerte baa in isku sheega caadi ma hayn koode aniga abitaanka soo dalaan ma baabi karimo duqo seeka noqod goor ma waxaan amal loo sheegay xalo sheegi baa aniga runtaan u sheegay hay warkii si ma xabi adeer kulan qabo adi ilmo hayr yar mujacsha hayne adoo weena mujacla saaba adi ma xarta ay sheegbe waxaan waa xir oo xurriyad ina is xurriyad la mo waa qaada karta waqti ku qaado wiil geerte ahay ma tsaa ha عبيتك نو على خاد النجا أمس على خاد معك هاي قلادة أوكي كل بناك ييجي بحية ما أركي كر أنا جو حان ورنا أوقشنا ييجي بحية هاي هاي السوق بخارج عن كيشر إيسنا وهل كحب خارج عن واي هون كو أقول هاي مو كو أركي كر هوب جرجان هل كان حبنا هذا مسؤول كيس هذا أوكي سو ما عنا هذه هرتوح ما بكو أركي كريب سيد هذا مي فهمتي يا أخي كلا شغالة كل جين هل كان سوق كينا waxaan idin sheegayaa hadda wixii ka dambeeyay jawiga guriga wax loogu cunay jiray in aan bedelay raashinka badubaysan waad karinaysan sida dadka caadiga ay wax u karsadaan kadibna waa la cunayaa jawiga soo dhan aniga ayaa bedelay ma fahanteen hadda kadib qudaarta waa inaad aad u badsataan ma fahanteen hadda kadib waxaan rabaa aad raashinkan in oo mar walba aad cuntiin habeenkiina aniga imaanaayo karinaayo adeer igaraale noqo xumaan hayi arkina jawigan hadad ku socotaan aad ayay u fiicnaan lahayd oo wax idinkii idin wanaagsan waa ware ana barabe be gabar inay imaado gurigan saa ay u bedesho waa ku faraxsanahay been ma ku sheegay caadi way gabartay oo aba ayaa dalhii ka imaaday adeer aniga hadda waa inaan asaa ku bixi adiga maanta leeb guriga imaaday hunguriga aad samaysay wax ka cunbe dib ma la adeer macaan marka la ayaan kulligan wada cuneen agagan ina keen buuadna soo goofo minik sana laga rabi mar hore in laga dhigo dadan sidaan arkay gurigeena hooyo ma joogto marka maxuu walaalka guursan waayeen jacayl ku guul dareystay
اوكي سيدا سميانه ها هات انا قاعد ماينينانا قول هدار بتدينا قارتي دورت مسكحة ذا وين الدجسا أنا ويلك أروسو أبيه سان أهي أدر جحيلك قالت ميانة مايا وركاك جوجي أنا تقصة دي ودع ذا كاك شكيها تن أو جديد قبدي دواي نكي قرسنة سنة إنا أنا كصوفي ريواي مركين نوع ما دينا أرنتان كلا شكيستي قبدي كان ميا إي شكيها روح لو وانك هلي عادي نماني روح لو إنه يا وقع يا أروسك أم بوبسينو أمسان كده أروسك أنا كهلاي لين بابا أروسك هاي سكو أرتا إني كضل عقل هاتين وأنا في عنتين ما قال ذو أنا كتين لكن هل علدا جرت علدا سمحت هاي ويلك أنا ما بيقن عمبا وش يا باي أهواك عن قلي كالي نكي قم حسان وقلسين كجوجي نكي وايدن بريايا أهدي لنا يا قاي وايدن بريا أمالي ودرس عدا اسكي جوك بقى ماشي اسكي جوك حمبارة حمبارة خبتا نكي قسان محا وقلسين نكي قم اسكي دايسين وحويدن كالي وايدن بريا اسكي داي نكي قم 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 أت كبر كأنا ما تدرن كوالي مجدد أدوه وين مكود عينه؟ دوانا دوانا وحير لك وقاري وركوا. يا باي وحير آه. ميجا نحسد مال إيه نول مال آه ده وركا لفها كل وقت تمناه. أنت كأنا هي رالي جليان وشاك. حاجة إسكر رالي جلي عجيب. خبر كل هذا. كتير وقت عنكل أنت انقلا إيشك؟ وروان بريا اسكدا يا حسن وقراعسين نينك كبا بقيسين ما قعدت نزو كل انت يا يا رب مسنق بابا وهلق عنقله دت كان سي قال لا داني شكايو ويا وسين بركه اغتومن نين دبر كويت معوستا وت مجدين اي خرن سروال دنا مغشنكري ninkeegi siday ku tumeen anigaaba caloosh ay xanuuntay waaqili waaqili xitaa qeylideedu kugu ma tixgelinin ah inaad ma taaya umaleena ani waan ka sabr moogtahay waa ku tuuga xaskay shibde dadka amal xidad ma la noqon karo dhibaatada ee geesteen ilaa haddu waa ka kabsan laay saas ay tahay maxali dhuhu gabadhay ka soo doonteene ku dar ee aamin adeer ويس بدلانيغا كوان ناس بدلان هكا سوغون بوغ واخ لوو قراي ولا ترتراي ماها غغان هاوايك انت سو استاك ديار فديسا فديار استاك اي استاك دول عدي سلام سلام استاك ماشي هاد كولابا واد كبحثتي هاي حنوك بوكداي حنوك هاي ايغا صابو معوس اي خيرن مجددو ادير جيتك هدي انا 15 سنه بيي لو راون سدو نكون كرانه ايغان وا غوري 15 سنه دمر لاان اه مركا هلا يابو adeer adigu xataa qof wanaagsan maxay la saacadan nimanka kale gabadhoodu way guurin laan adiga jacayl gabadhaada waad xishmeysa xataa qof wanaagsan adeer adiga waxaadna sugeysaa inay ku soo noqon doonaan waad maasantaa adeer adeer soo majeed kan wuxuu madaxa hoos u geynaya jacaylka walaalkiis dartiis ayuu sidaan sameeyna waana qof wanaagsan adeer ogolo guurka waan ku baryaa gabadhay geed qalalan aa waraabisi guurkana ana hadda waa ogolahay abobo waa guuleysan saaxiib Hey, don't look at the
కొచ్చానంటే చిందర వందర సిగ్గండి ఇందరు ఉండగా నిన్ను నన్ను ఎవడు చూస్తాడండి గుంపులు ఇంకా ఫ్రీడమ్ ఎక్కువ ఫుల్ గా కుమ్మేయండి నెక్లెస్ చూడట్లేదని వైఫై ఫీల్ అవుతుంది మెరిసే నవ్వుల నిగ నిగనుండగా నగలతో పని ఏముంది ఒక్కడు నన్ను టచ్ చేయడేంటని లిక్కరు లుక్కేస్తోంది మందుని మించిన విందుని పంచే బంధువులెంతో మంది ina dadka soo dhaweysa ayad kan bilcabitaanka adeer soo sii aha gabadheedu waan ku barya ninkiga cudur uu qaba cabitaanka looma ogolo marka haasiinin adiga waan ku barya ay qalay way way hay iya sama kente cudur uu qaba ifata dhuga kente ma waan ma santay dadka dhan u sheegay master sir franjo wax salaami waka qadi adiga cudur uu qabta inaad ka taxdirtid waya budbudka badani iya haske warkaaga xuduud waa soo dhaaf baxnaade jornaaladana lagu soo qoro عافمات كهتن كنت حد رقلت ما لا يا باي هي أدر هاي كل ما تفرس هذه عبيتان حتى ما لك يا أخي عبيتان كا هو كنا دير واحد أوه أدر هذا ده حبة أنا قد يسوع عيسى هري كاجي ما أنا يوضح هي أدر هاي قبل ده متقان عنه وقبل ده نينك جعلت أوه أروس كولال كيس جعش أنا قبل ده أروس كستاف كتاي دجك عماق دجك عماق ها قبل ده قبل في عن ورنتي ياك حوجا قصل فرحت موجنا ياركي كالبي أباك وحيسوم جدنا صح يا قيو هاب قبرت اسم جدنا قبرت أونك سماي سفي أنا وفرح سنتي موجديده أنا وجريجي مركي تمت حالة دنوا بدش وحان اسكربي لها خفتان عمل قريقة مالن تمالن كمت اه انا سو قوري ست اهي اسكده يا ابا نولوش ايدان اللي ادر صباح انا محدال كان لتاقنتين اروس كو دعنا باي نكياني يا اخي صباح ادقنا هل كان انا تاقنان ما قوبت اروس كان تاقينا موسيقى
تاقنان كالي كالي يا أخي أكتهي سو استاك أباي أهد أهد محسن أهد وايا قوحبا وارك محسن قبدي أروس كان إنو دع أدا صوب أهد أنا كان واجب كنا سارنا واقود المركواسي بحينا حدن إنا دقاجنا ربنا حق يدو بحيسان فمل كوا فمل أهدو في عن قلبي دوزن ووايا مركها بحينا واد لجو كرتين عمرك إنا انت كديمان أدر هذا كتب وحدود مجرت عن كل هاي هذا ضربت بجيها صعدة وتقدر سكرتا سربت أودق مكرتا أنا كان واسيب بحياة قبرتي وقت ويلي وأنت أردوس هذه مع معانكم للفكوا أدر أنا النقا أب لو مر أيو صواعي جرجو يجو سكر مركينا أتى وانكو قصبنا هذا واسيب بحياة تاو أدر إن كان هذا جنا يا قي صباح تاو أدر سويتي كالي أنت إماوبه هذا ما حدش لعيالك عملوا قوي نيسانة بروان صلا بنا يعني جا أكبر يا هذا الحين سكري إنك أنا جا حلك هذينا جاو هذا باي آه أنا جا وين ده لي أنا كده هاي هذا قرش كلام اللي هدمي أنا إنه ودنا يا قيو سويتي ولي يقولين فرحنا عنك ما يسمعين تحسن أديك أيها الصوابة وأنا كاقم هدع لنا ألو جوج جارجة جوج ساعدنا انترنت لقو دفرة أنو كان الدفرية ديجي ديجي هاي يا واي خفتان إيشيك بي اسكو فصل أيانا هاي هاي محا فصل ما سنوخذي بابورك الحديث وحمل اسكو بروها يا محي أجيفتي إيشيك بي ويدال انت هاي قد ما دالين ملي عين دابا عيقو سوتا جيسا وحناقيني عني حناقيني ناك تجيفتك عيان كوداي هاي ريكوركا بي ايديري هو ساميا وريا هوي انا الى شورت مارتا سودك سودك هذا الله هذا هي صحي نوت فيلين نكو قراع ابو نوت صبح اكو هسا يا كومنتي بدنا نكابيع سوا معي تسوسا مع انفيريا على على مي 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 سويتي غوري ما غيرنينا اقرا لنا انت انك بنكم وهلن كره واسي بحي غغن بوليس كم حدو قرا عدينا ايش هيك صوت هذا قرا عدينا أنا كأني وحيد شغل مقرح إنسان هذا جاي شغل. كون قصينا ولدي. بحنا. قد هقرأ. أستان فيلم دور أستان فيلم دور أستان فيلم مضني مشروع أو قيمة بدنا عندي أنكو شيء ومشروع عن إمتى كلامهن مش اسم العادي ماهن درر كذا وطبعاً كن كيلومتر لعقتك بحسن وا هل مليون يلحقون كرر مشروع وحوك صوب الأونا كشمير إلى كنكوياري مشروع وحوك سكحرية دقدة بومباي إلى دقدة هورا كم بني جينا هديه مشروع أنكو جولستو عندي إسكداي إيش يرن أيق عن تقول جينا أبي حوجا حالة ضيجرتها
سيدي لطا أرجن باور واد مقشادك أرجن باور؟ ها نينك أسني عادي يا ماهن شركة سوسر تعبي تهند بغل كيب اللي حدن أصيقا ياهيستا وقفك أنا مشروع أنا قلت رتماية. خذونا قلت رتماية محيدة بيسا. وهذا ولب عمر وحوج عليه مشروع أنا قلست. يا. Yeah. نينك أسمح ويبسدي. لما أنشق على هنا. إنجنيير ذين وحو ضاف في ملهم. لو جلانا يا كم ذا منو بسكذي. أنت سوكلي كم أكين حتى نينك أسمح اسمي. لما أن معمول كينا. إيه شق علينا أيو بين وشجع. وانا قيان نينك أس. ننحن وننفع ما. مشروع عنكم أنسين كرو. إجرى لنا قرار. سبب. صوبتو آه طريق ده هراء أو كده يين تدي حد كودانا دع كفسي دل باب حمام والبوضن كان كده عادي أيه كل حد يلعن عبيتانا ده حنحن ورشدها إيسو صاران عادي قاعد سكلا سدي كنا قنقر تقف ونكسن ها واتسحنتها عادي بقول كي وبقول وركا كودان وارون أنا جو حنا هاي نندت كودان أيك بقان كان عصتان أيات وقع عبسان مدي هذا كله أنا جاود أيان لا يهاي هنتي أقول فلنا وان هيستا أنا جا حشمت أنا ذيك وحشمينا أيان هالكان كوجيمة مشروع عن شرفت لا أياد هذا صوت دونتي لكن مشروع عن شرفت لا دياد قالتو شرفتي سياد دوما يسوع شرف لا أذيك وكله مشروع عن لوجو متل قلي إنه قات أذيك وكله مرك أذيك شرف لسومان صح ها. صوبته أذيك قبر أياد دشي أنا قنا ويل أيا إلى دشي كورن هدان سكو جورن شرفت هذانا حقيقة أيا لوسو جورنا يا مشروع أتكو فاني سيدنا أنيك أيوه هستي ذا إيمانا يا. أديك وركها جو بطيء. ورد يا أوي. كان يا سكورت كاجنا. صباح بل أديك حقاير فديك وتكوير عاجز تينا تصعد وين. بنان كاتي أتكتنا وحياة وبدن الله يابط أياد أركيسا. بل هذا وحير هرت هذا إنا تفيرسا. ina kula kulma aniga oo imid ayaa intaan qof ay dhimatay bal ka war aniga hadii aan dagaal kugu imaan lahaa ma qiyaasi kartaa waxa dhici lahaa ma qiyaasi kartaa waxa walba ay haataba midkan waa walaalkay midkan waa wiilka sodog oo noqon lahayd marka waxaan rabaa isbartaan wariya salaan sodogaagan ku dhay oo sodogeega mid spiacho gantide dhiga u leeyahay no xiriirka dhabta ah dhiga ayuu ka bilaawdaa marka waxaan rabaa in aad laabta geliso adiga gacanta geliso exactly my soto geega how are you okay ord gabadha soo arkaa dad soo okay padre ciao modane hadda sharaftaada noloshaada ayaa ka muhiimsan aniga dhankayga nolosheeda waxa ka muhiimsan sharafteeda waan ku salaam modane ka qaaday arooska goormo imaanaya bari أرضا شغل خبر هذا قرص بأرقنا برجت كان محل حلو ريجي سويت ناراين برما انجنيريز سبحان اسكو داينا انان يبسنا لكن اوغو نينكاس نين جوكسنا اما ويلكي سوا انان كا غوينا تمانتا ولالكي لا غوي و انان تاريخ لم الا وانا اقرا حد وان واي دماتي دغال فر كل ايا بلاوناي kasim ilo way dhaawac iyo geysto waa inaan dhibaato far badan aw geysta labadooduba inaa tusa waxaan aniga ahay halka maxaad igu malamaysay fadhiisa adiga waxaan rabaa arin inaan ku sheego xilliga aad soo dhaweeyneysay إلا يا هذا أديك أيام كسوعة يعني أوحنا ربينا كل كلمه أبى فصل كم كجور أنا كسوعة
إيجار كي بانس إيشاقي تاس معنى هذا وحاواي سويتي إسلو جوغا دايب هاي إيشاق أحد إيشاق لايد أبا محد بانت أقول شاق تانا إيشاق جاكن أنا جا وحول بق أنا جا هيستو حتى أنا وحبان دري مايا أنا جا سيدا سهنة وحيلتها إنا وحيجا مقيين دتك قارو حيج علين إن أي إصلا صعدان وكلية لكن أنا جا حنش علىها إن أنا أديك كل صعدة قعنتنا أنكا قبصدا ما نرى أديك إن أنا جا كوايا مرة إن أديك فقط تدادك أنا كجعلها وأنا كجعلها دونا ولقي أديك كل يا كجعلها سويتي سويتي أبو هل كم حاجة سمعيني سا أبو أكاكن سيدات أكاكن في عانا أبو وحواي جودي إذا أنت معهن قريقا ينكوض هال لنا صباح مركنا كين نكين أكاكن لابا كافية ايه كان قريقا كوارن بلا ان ما انت احد مهاني اسكولك محلو قادوا ايانه اهبو ارين ايان كوود هاد لين لابا ديانا با امتحان كمية كسابس انت هيني مايا نولاش ايانا نولال ايان لابا ديانا اوان استعالنا اهبو وحرجينينا ايناس قور سنة قور والله ياب مجا هذا جدًا صامحًا صح؟ هادر أباهم حقوق بتعمل شيء كده شركة أيو ليه؟ شركة إيه واي؟ ملكيلة تكرفاد واي أبها إيه ملكيلة ما هي ملكيلة كوجين لا مج أيه بيجي كعنانه أرضي أيه ودوين كوكارا عن كواس مدة هذا كلامه عفيت أنا أيه كأبان لا مج فالحمد الله صو صح معه نمداس أيه صامح كواس وأيه مظنه؟ أيه هو هذا ينحنحم له أيه هذا نوحي سكبي جيان ضد شرف له ولبا وحيافر بدن أيه سميان وأهدي أطفال حماة صو صح معهن؟ وصح أنت؟ تهجرن ماذا لعك وكلية معهن وإن أتمسكح له ذا هاي؟ أبا إزدج جبر ذي ذا ما واحد إلا ذا كان أيام قرصنا يا جبر ذي جارق هلا أيه كسعتا أسكن راقض أيه رح سعتها. لو دقيقة أكلي يا إسي وأنصر الله وانا يا أهن وحكا إلا وهو إذا محيسة ميسانة أنا ما جوكت ما جوكتم يا ميسو هو يوم مليهد أهن مدنة أبي أهن كوسو دراسو كلها الله دي نعس نوع هذا وكلا أني قد تحقل مسيو لسا عبري نوين او مقع لي ايا ايسا سعود وحونا روا ويل كيس انو كوكو دارو اني اساقنا اسكو ليفل ايان نهي داد كاس هدي اني حيدت الى النقضان فرحاد اهدي ادوين ايا هليا فرحاد داس انا لن انت اياب هلس اذيقنا وحارب تاسم عدا اذا انا تقول كوكو جيدت ابا وانكو بري هالمرو كلي ادقس فردي قالك نقو جلينك ايه جوجا ايانكو لحي فرحاد نموجي وانكو اهميني أصحاب هذا النوعية فربضاً آيات إيغو كانتي ويلل قبدو قريغ آيات إيغو كانتي وليبا لكن ما أهن نوعان وكالي ووسقا إنا قريغ إيغو كانتي مروال بجورنالكا وحنكا آخر استعانيغا قبدو سمعاتو دو لغو عيار أو وليبا لأوريي كدبنا عيالك لغو سودادين آيو كانو كالي إنتا دي كان ليد وحاوناك سنان ليد قبدها سوكال إنا نخد ليه دي افلغات ديس وان كان امس والدتي يا افلغات ديس وان كان امس وهدي يا افلغات ديس وان كان امس لكن قبلا اديني واخ شكت انا قلت القضايا مرا هو كبر يايا ابي واي لا انت زمن ولاكر هي دليل هو كبر يايا اسك بعدي
هون كبري يا إسكبا ولقي دمباني يا ذيك مكول مين إسكبا هدد سيو إسكبا كسيرا ما أرد سيدا كوجع عشا هاد أي كوجع عشا هذيك أنا واحد ربت السمي قف كادر تقدر قف كادر تسيسو لكن هدي اي اويس اوغو ان ان قف كاس جرجراي هدي كرافير لقارسين او مجرد سعلانيسو ماشي wa markii ugu horeysa aan cunay kariyaan ku dhay kaal dhami ay ma hadhay astanfilmis.com سويتي أوي ما إيماني سأب يا علي أب مهد مدى سويد على عادي وي هدو علين لها دب ملاها لهد لكن نينو ربينو كدرو يا كوريك انتا باي غاركي سويتي انا كنت صراحه لغما يا بابو سبب هي قرق مره هوري كو ديت سنه سكو جعلنا يا ابد وجعشه صافا دي صافا قبدان انا نولشين وبدشي ولي بفرح عليك وبدشي كل سنه بوعدن وانا سيسي ما حنسى من كرنا مركدا ادر ما حسمينا هذا هناك ديفيدو درينا نكان ومركو رسولكينا واحنا قوسنا نسيوينو لا انت سيده كنول انا مركا انت ما كنول اكر ما حسمينا ولا ديره بدون شروط على ديره لا
لكن انت ادراح فيزاك فيزاك دد بدرنك كسا كونينيا سغوتروت بھوسيا ويريندر ورما نامدهيسيا پند پردان کرسيا پند پردان سمجه غودان سهيد دشدانان کرسيا مدنا نگه وشين وار دمسن ادلا كسوغونا دمست بيا رأسي وقتك ونقو سعودة عذو غينان إنا فرصت سينا اللهم باحنا وحالا قارا حيليه أنك أن أهر كتسل نهي جعلك ويلك قد صادق معها ها وان صحنا هاي ويل بقرتوي فيري موبايلك هذا رسوكو مشيغن هدي ان صبح ويلك انا هرك اقوسنا ويلي بعدين الان سببتن كو اقوس ادر متقانا نكا الا يرانتي ناس جعلين ساس درتادن كو اقوس هذا نجاو هدون كولا سو هادلا ادر وحي اها تبو مغعيق وا فرغوني بابليان كو دشي فيزاغان كو برباره مرك كو غورسو انت تيماد ميانه meeshaan waxa la yiraahdaa fiisad wax absiye ma jiro riyooyinka adiga leedahay meeshaan ayaa keelisa gabdh shidan oo sideedo kalaan way ka buuxaan aqwaan wariya hoy indhaha ma laada marka baawurka wadeys mise waa absintahay sorry babanka wariya gaarigaaga hon ma lahamiya mise inta gaariga ka soo bi ayaan kulalmiya ii sheeg abay macan raan lago maaniga abay etri wuxuu ku hadlayaa fiir geedka feeraha weel wariya meesha iska gada qaajiyan ku dhahay هدي أمشي عن كتير ويسنا واحد كي يبتاد أركزا نقص داي هيا باي معن رالغو أي أنت محق سمعنا ودبل أنا قارية أنا تجنا نكحي ما دام أجعلك أكو قل دراسته هو عبتان كان يعب جعل كهر وحوها جعل لسكو قيمة لكن كان هذا وحو نقد مدلقو عيارايو نبيك قارن نوعا جعشاي ولا بدي نكسو بدو وريقنا هذيك حلفة ده نوعي ذا أتكه شيء إيشك وهو ذا أدينا لا بدينا وح كلو إيشك تا قبلها نوعا أكهشو قبلها كول عكس لما جعشا مسكو فقيرين تا مس هذيك دوقة قدكو هذيك تا مسوا لقو كينا تاسي كلا عدي هاي ساكي ميني بني نانو نانو جاتني بوس بخريري ما حكوك على هيستلحي سامكو داري جوج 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 بوليس كفراد بدل محيرة فان أراسا بربوري برما ويلكي سايا دبرك لغا جبي أراس لو ديك ربنا وباق دي وحبو ماها ووحسك عادي مقالدو رناقصا أذيك عادي سكديك مركا إسدجي بوقر ياري بورسونيك نوسو دجي أكين أذيك أنا صحيح بوس عبيتان قالي ايام كوسو دياري اديق مع عبيسا ومسكو دايسان وعبيتان خطره
هوس وحا كتال حيبان عاديين حلفده قطران والغوليغا حلفده هادانا ماشا ايان او دياري واي اذيق انيقا مرتيقتا اذيق انو حاتا داتكن سود ويناي بوس عادي سكريك رونا هانتي خطر اياتاي ايار خطر انا وادنشي دات كورنا واد سو جيدتي درين جعل
oo kugu dugnaana waan arkay ka hor. Boss, dareen jacayl ayaa igu soo jiidatay. Maanta markaan ku arkay si kale ayaa noqday. Xaddeedana way istaagtay. Aniga qalbigayga adigaa lahaaday. Adiga, qof aan jacaylku waxba ka aqoon, maxaad u daba kacaysaa? Ka waran bal, haddii aanay jacaylkii barto. Maya! أنا وحربا أضيعا إيجابنا صدقوا طاعنا قوية وحي وبرا سمحتني شرفتينا بأننا كسبين نلقو كجنة حوالي عجسنا إيه
يار خالد خوي هذا معوان كاي وانا صوت قوي هاي اللي عندك طبعا عاد يلا يا أفكار بتصير قدر لكن قبل بس إنه هذا قفك إلي كان كهنا بلان وحيا وإن ولا فيه سجي جبشو هذا ونطر سعر فريس وكنا دوي أنا كم الله هنا ويلكس بتبادية نقصده مدن أنا جوا دادلني أنت تفرتين أهوليبا نكا أنا جوا بتبادي ويني وونا دنتي سيدا سترتت وحول بواسماني نفتيسنا واقو بتبادي ويني مدن هذا أو حماه مداس للصعو مدن نك أديك كسوه الروح أنا قبلن إن أنت كسوه دينه أديك ما يكون عيدا أيام غير ذكوا جبتهم شنكم وذا أنا كان عيدا كي جوا كنتم كن وأن كوينا هاي أنا جوانا كأخطر سنة هاي وأنا أخانا ضدك إسوه رسلان لما تدرون كوا قرينا aniga waxaan rabaa dhismeeyga in aan sii balaariyo asagana dhulka ayuu la galay gabi ahaantood ninkaas wali wuu nool yahay miya laakiin yuu yahay qofka badbaadiyay waxaan kugu mahadcelin ma aqaano maxay la waxad badbaadisay sharafteen iyo farxadeena
أديك وماسن تهاي. ماي ماي لكن محيدين صورن. قبلنا صدق ذو هاي. يا قبلنا صدق ذو تهاي. دجال كان ويل كي جوا دجال جناسي. نينك أي ويل كي إز دجالنا وأرجم باور. مظن وحول رسالة الوطن قلاي وصعد. لوطن دوال حلي. وماسن تهاي مظن. جيب يحرير كي نوحول رسالة عشان إلى وطن سنو. ساس عتاين أديك شرفت إذا أيتك عيارتي. حريرك نقدر حين وودا ماتي. لانك كلام كهذا ويفعنا له قبل هذا ديفم الكي يقصو بيرد أصدق ولا غلها. لكن تبى شروع ما قصيصه. أقول كل سنة إذا قعدت هذا يجيك جرتها. واد ما حسنتها. أدي أدي يوم ما حسنتها. وحلو بهاي. وحفي عن إني دعان. إيه إن دفعت هي أنا هذا قبل حقود مرسنا يعني. تاس مقوله ونكسن تقولك ما انقص بينا أيضا. aniga waxaan rabaa markii hore gabadha dhankooda in ay marto markay guurku isku diyaariyaan aniga gabadha ayaan soo afduubanaya intooda kalena waan baabeenaya sumcadooda iyo jiritaankooda dhulka ayaan la galeeyaa wax ka soo haray malaha haan nabe aniga ayaa wax walba qorshahooda dhameystirayo سني كحد عن أي دليل دجال كانوا وحوك أستانفيلميس.com وأنا صور وحين دليل ويل كان يقدر جوارس دكتا وأنا واقف دوبتن أرين تاس ما دعي لهم ويل كي هدي أنا جمعشان إيمان لهم دجال كانوا وحوك الحياة ضد تاجرينا أيضاً مسكين تو حيك وقتها مراها قبل إيد هاي الآن أيها سوكري من أملين نلاش هذا إن سيدنا أسكب دليسو هذا بالإيشك ما حسمينا وحرب قبل إيد جوري إن أوك حستو جوري إن أوك حستو باور مركو أرا صويري قبل هذا أسيك يا هروتي شاكل هذا قبل هذا متاجنو. أي واحد تاجن تاسم عند جوري جيجا. واحد أقطع ولقيت قبل هذا هلك إنه جوجيسو. إلا أي إذا كديمتو. هدي أي قبل كم قطع ملك ذكر الصور. عدالة درجة جرتفيري بل قبر أباه أي سيدا لولا هلايا أباه عدالة ديو بعيا قبر ديدي أني فرصة أمي هلين قال ذات كي وقت أنك صح هو أقول درستي إسكي كي عافي قبر ديدا إسكي كي عافي سويتي وادي متي أديكنا واحد كوكو مدعين هم كبريا يا إسكب حاديكا يبو
هدي أضرب تحناقي هنا تسيك عيسو سيدان أسي أوي والدي مركز إيمانه برأة دخلين كود أنا سؤال كنا تدرك أوي سيفي عنو أوي يلعبرانا في قصة ثاني واحد دفاتي كودن بيسوادي كودا حضو لغم يا ما دم بي دفاتي إني كودا حضينا أنا أقرادو إلين تام وإلين كودن بيس وانكو جعلة وانكو جعلة وانكو جعلة وانكو جعلة ما شدي هديتي من لفور أنا دوب بلاهنا يا فيري. كم روني جاك صار؟ مايا. يا. markii hore farxad ayaad ku nooleedeen balse gabadhan markaad soo guursateen ayaa dhibaato walba adinkuna ku dhacday hadii gabadhan gurigan loo soo guuri laheen dhibaatada maanta adinkuna ku dhacday mani ku dhici laheen waxaad noqoleedeen dad nadiif ah hadda waxaan ku qasbanaa inaan baxno
سوما بحينا اي مرو باور اي انا قبناك نو بسقى محاسم اي شك انا قبو نقا اود بدنيا وان بحينا ياو اي متكان انا قونا بالبادي قبرنا سكيليقيت في ملكينا كما صوبيرين مقعا قجن مضاني حالات هذا كورن وان في عناه ما شرط وأذي كرتا كستان إسكو داوي حدي أضع باهتنا وأدي صويع كرتا وقت والبق ديار ينكو أهي دارو الجلعو نيكا ما شرط وين تقيسا إن ما سرد ما دام أنا فتيت بتبازي مروه هو موبلكا باور ها سواديك قبل امه بهنيت ماشي تربتيت ايام كوكو كينايا هيشيس كينن هاي لوبين في ملكيغن ارنتا نسو دخغلين سو بلان ماهن واي مروه كنعسك ولا غيابا انكو غول درست لكن دغالكم مو غول درست دردارن كيغا إلوبين قفل بدل جفلو جفافلو ارلو ده ما تفوت معاه تمر ما يكون دلدلين اشياء كده مريسا مركة تمر تهدي لسوق هذا لو حوى خير اجيرو استاك
labada qaada waxay ahayd tilaba qaldan gabadha nasiibkeeda aad ayuu u fiican yahay qofka nasiibkeedu wuxuu yahay waa adiga nasiibkan ku sheegay waa mindida qortaada saaran laakiin hadda waxa ku badbaadaa iyada nasiibkeeda waxa arag adiga sidaad waxaad aaminsan tahay faralow iyo bakhti laakiin runta waxay tahay gabadhan inay aad u nasiib badan tahay walaal jago gaaska ma nicin karnaa anaga soo uma jeed inta qofadana soo wata anaga badan yihiin inaan maa soo gala nafar inuu badbaado ma rabaa nidam dhahay xasuusan gabadha ii soo wada meeshii joogayaan u sheegayaa gabadhan aad u jeeddaan qof kale u malaynayna waa aniga nolosheeda wax walbaba ayada ayaa ii ah gabadhan aniga ayay nolosheeda tahay ballanna waxay u ah qofkii indhaheeda ilinka keenaa in aan marnaba cafinin oo aan isaga noloshiisa laba gabadh u kala qaybiyo kaali isku day jirkeeda inaad taabatid jirkeeda waa taaban kartaa laakiin waa markay ma taqaanaa waa markay aniga aan dhinto oo weliba dhulka hoostiisa la geliyo
ولا الكيغ ما عرفت درمان سوا بالله في النار حدنا ولا الكيغ قرسي بي ولا نكون ولا الكين أيو دلي لكن ما يابين أن دفن وين أنك عمرك سوا قبرنا ما دافيل أنا كوحان أبا هنا هاي قبرنا أيو لي نك أرين تانورن كدم بيجي waxaan ku dhaartay hooyada ee dhashay laga ma yaabo in aan daayo ninka watay sharafta gurigeega walaashay ayaa isku dayday sharafta gurigeega in ay iibsato qof kale maahan gabadhaan sadagu ahaa ayaad gacanteeda ka bixisay waxaana gacantiisa gelisay cadawgeyga aswid naraayan aniga oo miyad gacanteeda ka bixisay sidee ku noolaada aniga walaal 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 سحن أياد إيدشين أرجون باور أنيغو أركايا أيو ويركيغا هورتيدا كدلي مانتنا شرفتيدا أيو إيغو وطي وحا إيغو بلنا شرفت قريقيغا إن أن ديب كغسو عشتا إلا ديب أن كغسو عشتنا مجوغاي وانسو عشنا يا dabtaa marnaba ma dhamaado waa markii igu horeysay oo aan arko wiil nafsadiisa u huray qof uu jecel yahay waa markii igu horeysay oo aan arko qof aan jecel yahay iga sii tagay adiga waxba haysan ayuu ku jeclaaday aniga wax walba haysto oo jecel ayuu iga tagay jecelkan waa jecel jiro waxba ka fikirina hor u sii socda gabartay tortaha jar maanta dhalashadaada waay jar tortada indhaha taayeen gabadhay xaw mindida jar tortaha dhaqso afka fur gabartay dhaqso he afka fur Nidurale ni jeevitana
sababtan ku weydiiyey waa maalintii baawr aanu dhameyn lahayn anaga. walaal meeshan ciidanka farmaa ayaa buuxo weyna badan yihiin. Anigii inay dilaan ay yarabaan soo maa meeqa maalmood ayay qorshahan ka fikirayeen iyaga? Hal sac iyo bar. Anigana lix maalin ka hor ayaan qorshe degay. Gudaha wax galooy iyo wax ka soo baxooy ma lahan soo maaha. Fiiribal qaybta soo dhoweynta kuwa taagan fiiri. Almar qaybta korona fiiri. Hadda soo ma fahmin qorshayga iyo qaybkii. Bye. Waayaha mudane. Sadaba mudane. Sadaba. Wa ku salaam mudane. Wa ka qad. Saak waqti hore imaaday. Barut. Ah mudane. Qolka ku hadlayno diyaari baxso. Meesha tagnaani. Anaa ugu ogtahay.
ايش اقول لك يا دلي ان اسيق دلي سمع ادي غني مركز كتب حاسمسني جانا جاء دعي سمع ادي غني وحق ويدينا يا قبل سمعت غرغاك خوف كقاتي ايش هي كرتاني اسيق واي سمع ادي غني محاسمسني واحد بلان قاتي ولكن انا ديش سمع ما كويسه هي أود يسمع هذا مات هل خل أي إسكول جبران وحارب أنا أوجاده أود يسمع هذا يا قول السنة يا أنا قول درس السنة اللي بدينا بقى وأمد كلي أن كبر السنة عنك اللي بدينا رتبوا حسكو دجال السن خلاص وايبه دجالنا ولا قفي عين أديكوا حلا جربا نك قبل السنة كبر جسوا ديرك السنة سوق دمانا اللي بدينا ساس أي كويشين السن مركز دجال ما فينا أنا نه وانسيب حيا وحنا اللي بيا لابدين إنه هالشي سان نبدين يعني ده هلاني بارود أوي عم مظنه تبادو هروة محلو سمايا والله ببيع سفعنا طليا برابو هذا اقتران صحي تتكان ويكي أي كراعي لكن أي كود من ماشان عنيقا لك مياب إنان كتنا قاجيو وإن إيكوذ أن أركا عنيقا أنا ودي بارود يا قاسب عنيقا نبطه وريا قبلنا صدق وادي وحكي شيكتي دي ويلك اسك جري يا ابو العيارو يا قبل ايه ده كافيه سكر في عمك ودرستي ما لبنك ودرستي انا براو مضنة سي عملي واصو ديراتي بي سي لبا مضنة سي عملي وجيقاق واس بدين بي لين أدوني جوجا وحال يرم حارتك والله بان أدوني أنتي جوكتت وحول بواك ودعاه مركا صبرا لو بانياي دول خاضة أنا قبل ده جعل كذا وانفهموه ويل كينا وناقيس وانفهموه معان سمي يا دير تنفيري قبل ده قعن عذاوة ينقلي قلت وين ايانك قلي قبل ده وحاذاك عطسنا يعني الناس كي عفسان وكبر ياسك عفسان أفنى يا خي قفوا دعا وانا قسوك دوما سيوي قيس اسكدك يا خي وقفوا دعا عدوي أبي أي حاسكي أورا يا ليضحي براوي إيقاركي قوش مدلسي تانكي تانكي قبرتي هم بليو أفرح سناي دوخ مجددو قبرتان وحي انتكو إمادي قبرتها دارتها دا ما انتنا قولي قدن فرحت وأجدها إذا ما شاد عذاركا ما أنتوا حوشيجس أشغالها دماشا ذا جرو عبتان نوع ربان ها عبانا كله حفلتنا وحن ربا حفلة وين يا هات جبرتي أنتوا حن كربا حفلتنا هبا كتاه إنا بحد ما لبانو دماشا كي تلحس كم أنت وفرني وفرني
picture sweet ni muttu perle chinna thanna rambo chicken undi jumbo so kundi meal lo evadanta rambo eh eh annam bomb undi item song undi meal lo evadu naaku combo كالي جبرتي كالي يا خاي kegan isheg aabahaaga aabe gudaha lagu daweynayo wiilkayga qofka aabahaaga daweynaa waa aniga waa kuma taqaatirka aabahaaga gudaha ku haysta isheg wiilkayga ولا كجن ها ها ابي
ولان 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 هل دقيقة الناس كوكبنا أبا صبت بدنا الناس كوكبنا بو الناس كوكبنا أكو سلامنا وريا انغا نوو بوتين سانيا غبر انديد الين حدي انكو اركو وان ادين جرجرايا قال حد غبدينا انيغا ايا وتا حدات كرتي ليداي غانتيده كلا بخ ايان كو دحاي نعسيو حنكا وهاي غو بلانا عدد انان كو جرو اريسو دبكا اولاد ابا ولدي ولال كان ولدي غبرتينا والله وته aniga waxaan ku dhahay gabadhaada gurigeega ku noolaato adigana waa diiday waxaad u ogolaatay ninka loo cadaw gacanta si la gasho adawgeyga dunida ugu weyn aniga waan la saaxiibi karaa waa hadii aniga sharafta gurigeega oo ii soo celinaa laakiin sharafta gurigeega qof ku ciyaarayo marnaba lagama yaabo aniga inaan cafiyoon ku dilaya adiga waxaad u nooshahay ayaa waxay tahay sharafta gurigeega ayaad mar hore noqotay hadda ii sheeg maxaan sameeyaa waa ku baryaya sidaad aabbahay u disho oo kale waa inaad ii tisha aniga marabu fimilkaaga inaan ku dhaa jiro sumcadda gurigeega miyaad wasa ku dhifaaqaysa adiga kadaa walaal siday kaa noqotay fiir wejigeeda ninkan sumcaddaada ayuu kuu soo celiyey weliba labadoodu aamus ayaan ku dhahay aaway baabar aniga weligay waa ku aaminsanaan jiray waxaa sheegtidan waa qaadan jiray balse maanta waxaad ii keentay sumcadda gurigeyga in lagu ciyaaro adigana aad raalli ka tahay hadda fursad ayaan ku siinayaa orod adiga gacantaada ku jir waa ku baryaa walaal gabartii haiga dilinaa ku dhah waa ku tuga maya walaal arrin fool xumo ayaad samaynaysaa dil ayaan ku dhahay waa ku baryaa walaalkee gabartii haiga dilin keligeeda dunida ii joogto walaal wax xun ayaad samaynaysaa dil ayaan ku dhahay walaal sidaasa samaynaa dil wariyo Oh!
هراء أيام كوجشة جبران جعلها إنده هذا دان إلين كو أركض ديك بدن إنن تادينا إنده هذا كو أرك مانتا هذه ما حتري وسمعت هذه شرفت هذا شرف إيه سمعت وكل أيات قبل أن كوكبتي لكن أقول أنا وأنا لش هذا وجعله إفك أيات مو يتكلم كفير سناي ملا قبل أن وحن وجعله سيدا هو يدي أبي ولا لك أو كلاته أنا جاك تيد قيمة يا كلاته أنت نولا هنا نولا شيء واحد يقول بلنا هنا ندفعه بلا تركتها أكتر إسكو يا ماو وحن كنت سيا ملا حق نقول كلاه قاضو جعل كي يقول تفتكرين كحقا horeeyay ku sheegay gabadhan wax walba ay yidhaahay ar ninki raga ku kala taabto hata tawana ma hata adiga umus ariya sa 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 mira direct sa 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 أي خف جعل هاي سيسا ما عبصده أود بحضة يو يا شا جعلك أكتنا دو قيمة لهن أنيقا لكن ديجا قايو كشق يا جعلك وان قيمة يا وان قدر يا خف كسر هذا السنة أمقلا جعلك قدام بدبانين كرن نورش هذا وابا خلط بين سيجرتو عرجر كذا تاتا وير راي أرهي قدر جعيل كيغا إيه شرفت إيه سمعان داديك أتكو فانيس يا أود بدا أديك واحد كليو نولانكا تا انت النفك وجر تاني غانا جعيل كيغا يا نفيا يا أود بدا إيشك جعيل كيغا مسا شرفت هذا يا أود بدا شرف الدور الله ده قبل الصدق قطعه صدق دل لد أياد عدو وقعان وديبت محاد كنوش عمركا ور أرد اسدل gabartay gadaal saqatan le ka jira hor afiri nolosha quruxda badan hortay taala hortaal le afiri waa badbadne waa badbad gabadheeda soo gudbaatay gabartay lacala adii igaarkii hadii isgursiin oo igaar la dhalo familkiina
محلوك ما قعوا قبرتي إيشك به حشون إيشك هذا كم يجي أستان فيميليا أستان فيميليا براو